أعوذ بالله من الشيطان الرجيم. قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار. بگوش که بیشک من یک ترسینوی کیام و دیگه هیچ معبود بر حق نیست بید یکین و زوراورین الله. رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار، که پروردگار آزمانانی و زمین و هرچی که آیان میانا هست و زبردست و سهل کنوکی ذاتی. قل هو نبأ عظیم. بگوش که یک سکی مزنی خبری. انتم عنه معرضون، که شما چه آیی دیما تاب دیوکت. بزن توحید یه دعوت و آخرت همی عذاب که من شما را چه آیی ترسیه نگایم، چه می عذاب من شما را ترسیه نگایم. یه هنچی کسانی خبری نه، یه هردین و کسانی خبری نه که شما نمن تو تی پادام بردید. یه مزنی خبری، یه دعوت خبر و که آخرت ترسیه نگه خبر، یکتا پرستی و توحید یه دعوت یه مزنی خبری. قل هو نبأ عظیم. بگوش که یک سکی مزنی خبری. انتم عنه معرضون، که شما چه آیدی ما تاب دیوکت. ما کان لی من علم بالملأ الاعلا اذ یختصمون. منا هیچ ورین علم و زانتی نیست برزه دیوانانی وحدی که جیره کنند. إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين. ومنی نیمگا همی وحی کنگ بیت که من تهنا یک ترسینور کیام. بزا منا ملائکتانی جیر کنگ و مرگ زانت نیستد، بل الله منا پا وحی اشی حال داد و گشت. اگر الله منی نیمگا وحی مکتی ما هیچ بری بابتا هیچ نزاند. إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين. وحدی که گوشتی پروردگارا که من یک انسانی چه خاکا جور کنم. اذا ملائکتا جیره کد ملائکه ود موتا مدتند آیا نمند انسان ادو پیم کنگو جور کنگا. إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين. وحدی که گوشتی پروردگارا که من یک انسانی چه خاکا جور کنا ادو پیم کنا یک انسانی چه خاکا. إني خالق بشرا من طين. مراد چه بشرا اذا حضرت آدم علیه السلام انت. فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. وحدی که ما ادو پیم کتو چه تو تهین تو وتی روح ما آیتها هب کت ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. وتی روح آیتها ما هب کت. الله فرماینی گوڑا شما درها آیه دیما سجده ها بکپید. شما درو ملائکه فرشته همیشه که من ادو پیم کتا چه خاکا بزان بشر بزان حضرت آدم علیه السلام شما درو آیا سجده بکنید. آیه دیما سجده ها بکفید. فقعوا له ساجدین فسجد الملائکة كلهم اجمعون. گوڑا پهکی ملائکتان یک برا
سجده کت. یه سجده تعظیمیه، بزا احترام دهیگی بیت، نه که عبادتی. عبادتی نیاد. حضرت آدم علیه السلام فرشتیان ملائکتان که سجده کد تعظیمی سجده ید، احترامی، احترام دهیگیت، دیگه عبادتی نیاد. عبادت جز به الله سجده کنگ دیگه کسا روا و جایز نه. إلا إبليس استكبر وكان من الكافرين. بيد إبليس تحكي ملائكة يكبر سجده كت فسجد الملائكة كلهم أجمعون. ورا درهیم ملائكة يكبر سجده كت إلا إبليس استكبر وكان من الكافرين. بيد إبليس آيوتا مزان ليكت وبيت چنمنو كان. قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي استكبرت أم كنت من العالين. الله فرمان کد که ای ابلیس کجام چیزا ترا نیشت که تو همایی سجده بکنه که من گوتی دوین دستان جور کتگ تو وتا مزن لیکه او یا وتی شانا یا تی شان سک مزنید. استكبرت ام كنت من العالين. تو وتا مزن لیکه وتا مزن زانه تکبر کنه یا تی شان سک مزنید. الله شیطان جز کد، ابلیسی جز کد. قال انا خیر منه. شیطان گوشت که من چه آیی بزن چه آدم شرطران جوانتران بهتران. خلقتنی من نار و خلقته من طین. تو منا چه آسا ادو پیم کتو چه خاکا ادو پیمت کت بزن آدم. قال فاخرج منها فإنك رجيم. حکم داد الله که نو چه ادا درا و برو که بیشک تو مردود بیته. منی درگاه رد بیته، مردود بیته. و این علیک لعنتی الى یوم الدین. و تی سرا منی پت و لعنت باد دانک حساب داد روچا. قال رب فانظرنی الى یوم یبعثون. ابلیس گوشت که ای منی پروردگار نو منا موه فرصت بده، منا وحد بده دان که همه روچا که چست کنگ بند، حشر کنگ بند. بزا انسان تا وحدی که حشر کنگ بند قیامت روچا تا همه صابداد روچا منا وحد و موه فرصت بده. مهلتی لوته ابلیسا شیطانا. قال فإنك من المنظرین. الله فرمان کد که برو ترا وحد دیگ بیتک فرصت و موه و مهلت ترا هستن برو تی ابلیسا. الله فرمایش کو الى یوم الوقت المعلوم دانک گیشین تگین روچا. قال فبعزتك لأغوینهم اجمعین. ابلیسا گوشت که منا تی عزت سوگندند. قال فبعزتك ای الله. ابلیسا گوشت ای الله منا تی مزنی و تی شانه سوگندند. لأغوینهم اجمعین که علما ما یه درستان گمراه کنا. الا عبادك منهم المخلصین. بیدتی هما بندیان که چه ایشانی تها در چنگ بیتگند گیچین کنگ بیتگند مخلصین بندیان بید همایان دیگه آدگه پهکا من گمراه کنا. قال فالحق والحق اقول. الله فرما کد که حق همیشند و من راستی خبر کنا. لأن جهنم منك ومن من تبعك منهم أجمعين.
که علما من پر کنان دوزها. الله فرمایید که راستی خبر همیشه حق همیشه که لأملأن جهنم منك و من تبعك منهم اجمعین، که علما من پر کنان دوزها، چه تو چه این شیطانا و چه همه درستا که آتی رهپدان زیرند، تی فرمان برداری کنند، تی رهپدان زیرند، تی تابعداری کنند، من دوزها چه تو چه آپهکان پر کنم. قل ما اسألكم عليه من اجر قل ما اسألكم عليه من اجر وما انا من المتكلفين. بگوش که من چه شما اشی سرا هیچ وڑی موزی نلوٹا و نه من چه وسا گیشتر زحمت کشو کن. و ما انا من المتکلفین و نه من چه وسا واقع و تیگا گیشتر زحمت کشو کن. پیغمبر علیه السلام فرمایش کو که حدیث مفهومی که ما را چه گنجایشا گیش زحمت کشگ منح کنگ بیتا، چی که وتی گنجایشا وتی وسواکا گیشتر زحمت بکشه. همین دابا که حضرت سلمان فارسی رضی الله تعالی عنه گوشید که پیغمبر علیه السلام ما را منح کد که ما پا مهمانا چه وتی وسواکا گیشتر زحمت بکشه. هر چیزی که به وسواکه ما همه زحمت بکشه دیگه، وتا تکلیف مده. همیشه مردم هر میدان تها میانی رهبنده بزیرید، گیشی هم مکن کمی هم مکن، میانی و وسطی رهبنده بزیرید که میانی رهبنده تها شری جوانی و شری هسته و انسان معیشت بنیاد همین چیز سره، همین میانی رهبند، نه گیشی کنوک شر نه کمی کنوک، همین میانی رهبند زیرک باز شر. إن هو إلا ذكر للعالمين. ये उकी सूजो पंती पकुल्ली जहाना ولا تعلمن نبأه بعد حين. وعلم شما كمي وحديا وعلم شما كمي وحديا پد اشی حالا سرپد بید. بزن وحدی که الله عذاب شما سراکایند گوره شما زانید که قرآن بر حق بیتگ، بله ما وقت بد ره بیتگین و بد عمل بیتگین و گمراه بیتگین دیگه. قرآن آیات حق بیتگن، قرآن کلام سخن الله خبر الله بر حق بیتگن. اشیا شما رنداوت زانید و سرپد بید بل هنیگ نمانید. صدق الله العظیم.